بركي بتعلو ونحن أبزقوا أنتلك نعشمت مزمزة نتوم كل سبب طولة مسكرزة سرنا مسافتي كلنا بعد ماما سرنا سنزري لا تعصقنا سلام زغبركم تخاتلتي ماني انفو ميديا كما يتوعلو نلوم ربع على حموشته ورا 11 2025 حموشتن نايمشت كم تلمود زتفلالي وانا ويان حاصرتي زعباتاتن زيناتاتن هيزلكم متيلخو مكتالكم يعدم كبرات تخاتلتي نزا چانل لنا معباي توم حدث زغونكم سبسكرايب غبرو توم زغبركم كا ممبرز كونو كومون شير لايك كومنت مغبار اي تحمقو اندابلكو نابتي ناي حج مدبات كسغاغركم بقدامنت زغربلكم كبرات خاتتلتي سرعه تقدف ابتناي مودات اوان ابز حجي اب لعلي اثيوبيا كوينات بوقعي اوجلو بوقعي حزباو كوينات اوجنا لنا يلو بمريحنت نايتي وهاب قالو وي بروباغانديست اول سعيد تزاريبلو از كله ابز سومون زي امونغو وتادراوان مرحتي تግራይን وتادراوان مرحتي اثيوبيان كومون مرحتي تግራይን مرحتي اثيوبيان مرحتي ايرتران زقني فخرا زقني ننحدحدكا موققاس ويقل متصررافون اموداتو حزبي خبلع خمس خل نويح غزي تزاراريبنا لينا ازي بشمصمدو زبل كاب قدما عامت ابيلو جميرو اب ايرتران امونغو ايرتران تግራይን ዝግበር ዘሎ ዶባት እንዳሰገርካ ዕብዳን ግን መወዳቱ እንታይ ከም ዝኸውን ከም ዝትሪእዎ ዘለኹም ኣዝዩ ሓደገኛ ኩነታት ይዝካየድ ዘሎ እዚ ሕጂ ጽምዶ ዝበሃል ዘሎ ነገር እዚ ሕጂ ጽምዶ ተባሂሉ ዝግበር ዘሎ ዕብዳን ህግደፍ እንታይ እዮም ደልዮሞ ንዝብል ወይ ስለምንታይኦም ህግደፍ ኣብዚ ጽምዶ ኣበርቲዖም ሕጂ ዝሰርሑ ዘለዉ ንዝብል ብዙሕ ግዜ ንሕና ይኹን ካልኦት ተዛራሪብናሉ ኢና እንታይ ከም ዝኾነ ዕላምኦም ግን ንምዝኽኻር ዝኣክል ክቡራት ተኸታተልቲ ጽምዶ ብኸመይ ጀሚሩ ህግደፍ ነቲ ናሬሽን ናይ ጽምዶ ከመይ ገይሮም ከም ዝጀመሩን ኣብዚ ሕጂ እዋን ንህዝብ ትግራይ ናብ ሓው ንምእታው ንህዝብ ኤርትራውን መንእሰይ ኤርትራ እኳ ዝለመዶ ናብ ሓው ምእታው ምንስወከፍ 10 ዓመት ኩሉ ግዜ ዝለመዶ እዩ ነዚ ህዝብ ትግራይውን ነቲ ዝነበረ ኩናት ከይ ሓወ መሊሱ ናብቲ ዝነበረ ሽግር ንምእታው ቅድመ ዓመት ኣቢሉ بمريحنت حدا خابتهم زلعلو يماناي إيد ناي إسياس أفورقي ويكا ناي هجدف زغونة نتي بهلاو قدات بهال كله ناريتيف قبل الحزب تግራይ نبوزوح عمتات كجبر تصنحين ناي تصلقي منافستي كتصحف كواهد ناي بروباغندا بمولو ناي مواهد سرح زنبره ويزلو سلمون درار زبال حدا تصحفلو زي حدا اغرو زتقرصه سلمون درار زبال مالتي إذا سبزي قدم عامت أبيلو هندبت أب تلفزيون ويكا بمحبراو ميديا غيرو زفنو حدا ناريشن نيرو أبتو وانتي هكدفن حواحتن ركب كم زينو بروم نمجمر تاكزيقن بزعبا حواحت تزاري بنيرو أبتو وانتي استزارب وزربا حانت فيديو كسمعكمي أبزا فيديو حجي صبوك إيركم سمعوا أيخم صمدو بخمي كم تجمره نمنتاي علامة كم تجمره موداتو أخنتايو زبل أبزا فيديو زي أخص معكم حدا نتصور ملأخت أنا وحلفو زدني كم ولكا وريتا يزيب زلنغو جيجاتات ممهاري قوخوني قبوم نحلفت جيجاتات كتمهارو لي كبا حجب كلتا تمغيلان بيان لنا أنا جيتا تشودو ناي دبرسين دول زنبهال مقم معات نهزب تقراي زغلو أبساقامن شقرنا اتيا من إسياتو أهليقا غتبكر حجغا مليسكا ننهج عداكو توازازيان نريان لنا أزو قوزازايزي نهزب تقراي بزتك أما قدي كتفتحو إلو واي نحن أقول لك زي أقوى نهزب تقراينا هزب تقراي مسلو بسرعاتات إثيوبيا اندحر زقهاس كوينو كم تمجمر يا ويانا برتاو ألصف الجمر هزواو حيلتات زغورا أبركتو دحارون هزواو جنبار مسكونا مليسو زغورا أبركتوتات لكعهم يتتمامتا كهون زغبو كونو يخانا يمنغستي إرترا ስለዚህ ሕጂውን ኣብ 4 ኪሎ ዘሎ ቆልዓ
نابكال جيجاتات كي وسدا كتنقق يقبا بزعبات مسي ارتراز قورتو حبي جيجان دينيم بازغ تقدن بعد مدو قلدو إن كان نايدو كتسفحفة حدش كارتا خللنا النابلكا حدش كارتا وسيخا زيد اللي نقرات وزح الوسان دي أجيرا سو تمارلو يقبا هجي تمارلو يقبا قنكا بتغالي شنوهو ناي 4 كيلو محدارات ندعر هزب تقرايز بود أكايدات هزغطل غينو هزب يرترا أبوان هزب تقراي إيو تحكم السوس نزوانه فتحيس نزوانه سلازي ازم الأخت زي ازعل فلان ويانن لبغة تقبر بحزب تقراي كتحسب استراتيجي أغا أبرلوطو تاريخاو مسرت داخل سرطو يقبا أنبر ممز مسا حايلي زازخ تبع نافتن نابلت كتكيد أمبار كم تزبولكوهم صمدو هقدف بسلوم درارا بيلو مجمرتا دمص مسحابه كمز تريو زلهم مالتي نحنا دما سنداتنا كل غزي كمز غيرنا اندا سندنا سلنخيد ابتو وانتي ابلعلي مريحنت ناي تግራይ ዝኮነ ህወሓት ከማን እንታይ ዓይነት ቃላት ይጥቀም ከም ዘሎ ዝናይ ህግደፍ ፕሮፓጋንዲስት ወይ ካ ጸሓፊ ማለት እዩ ተሰምዑ ኣለኹም ንህወሓት ወይ ንመሪሕነት ህወሓት كم سب كم حدا تبعتاي غيرو خمان اي قصورن كم غالان ستيتي مقصار ايكونن تصقم جن اب حبرتسبنا ويا بزراربا تግርኛ كم غالان ستيتي غيرካ ክትዛረብ ተኮንካ ናይ ምቅላል ዓይነት ቃላት እዩ ዝጥቀም ዘሎ ማለትይ ግን እንታይ ዝብል ዘሎ ኣብዚ እዋን ኣብዚ ሕጂ እዋን መራሕትና ኢትዮጵያ ወላዞም ሕጂ ዘለው ይብል እንድሕርዳ ኣብ ልዕሊ ትግራይ ዝኾነ ነገር እንተገይሮም كم تاب ግዜ ህዝባው ግንባርን ህወሓትን ቀደም ኣብ ግዜ ደርጊ ዝገበርናያ ከማ ጌርና ህዝብ ትግራይ ክንካላኸለሉ ኢና ገለ ዝብል ድምጺ ሽዑ ሰሚዕኹም ሓቀ ታትግበር ዘላ እምባር ሕጂያ እምባር ከስ ሕጂ ከም ተሰማዕኹሞ I think قدم 6-5 ورح بيلي يخون كله تزاريبنا لو نيرنا እዚ ዝግበር ዘሎ ናይ ጽምዶ ፕሮሰስ መወዳእቱ ህግደፍ ንህዝብ ትግራይ ንህዝብ ኤርትራ ና ቅድሚታ ጸጊዑ ኩይናት ክእውጅ ከም ዝኾነ ተዛራሪብና ነርና ሕጅምባር ስምዖ ይኹም ነቲ ኣወል ስዒድ ዝበሃል ህዝባዊ ኩይናት ተጀሚሩሎ ዶባት ናይ ኢትዮጵያ ኣይተጣሓሱ ዶባት ናይ ኢትዮጵያ ምጥሓስ ላላውነት ምጥሓስ እዩ ዝብሎ ዝነበረ ናይ ኢትዮጵያ ሰበስልጣን ለምቀነ ዝዛረቦ ዝነበር ዘረባውን إحسنا يلنا سكسوت كونكم متيكم تزاربنا حزب وخينات دما جميرنا لنا زبل بروباغندا خا يهو نلكم سمعوا يخم زغونه إثيوبياوي بزي فقاد فيدرال منغستنا بإرترا خيد أي فقدوني زغونه إرتراوي بزي فقاد فيدرال منغستي ناب إثيوبيا خمت سخاي فقدوني أي فقدنيو سقوم تخن وسدينا لناكم علنا سلازي إيرمياس لقسه كابدوب إرتران إثيوبيان نسلامي لكم كلتيهم هزبتات كوبورون نهارمكم مرخاب كل كوليو إلنالو ما كاينون منكسقاس كالكيلنالو بولو نيرمياس لقسه قصر بولو لعلي 300 مخاين إننا بدوب ننكساقسن زي هزباهم اللعالي نزخ الكل زفتن دما هزباو خينات يأوج مهلاو مستو عالي يدلي زي بلعل سلس كال مسؤول تتحاز دما كبرى تخاتلتي صمدو زمصو شجر حجي دما اب سدتنياتات ኤርትራውያን اب ትግራይ ዘለው ህግደፍ በኃይሊ እንተስ በሽጣራ እቶም አው ዘለው ስደተኛታት ሓለፍለፍ ክተብሎም ጀሚራላ ሕጂ ሎማዓንቲ ኣብ ሓደ ናይ ዩቲዩብ ቻነል ዝሰማዕኽዎ ኢንተርቪው ካብ ሓደ ኤርትራዊ ኣብ ትግራይ ዝቕመጥ ኣብ ትግራይ ኮይኑ ኣብ መቐለ ከባቢ ዝቕመጥ ማሕበር ሰላም ገለ ዝበሃሉ ኤርትራውያን ስደተኛታት ኣለውኡ ኣብዚ ሓለፈ እዋን ትዝክሩ ተኮይንኩም ሓውሰልጠነ ግርማይ ናብ ትግራይ ኣብ ዝበፅሕሉ እዋን ተገዲሱ ነቶም ኤርትራውያን ኣብኡ በፂሑ ሰብ ድምፂ ንኽኾኖም ሓገዝ ንኽግበረሎም ኣብ ትግራይ ተቐሚጦም ብዙሕ ሽግራት የጋጥሞም ከም ዘሎ ናይ ጥዕና ይኹን ናይ ገንዘብ ይኹን ካልእ ደገፋት ከም ዘድልዮም
أبزات محبراو ميديا على فيسبوك على يوتيوب تداغاغامي دمص خونم وعيلو نيرو حجي استوعلو اتي ناريتيف ولا ابلعل بعل سلطنه زخيد زلو نجر انتاي مخانو ابلعل جنبار ابلعل برغيدنا حمود حفشاو زخيد زلو نجر انتاي مخانو نخردانا زي انترفيو زي اسمعوا ايكم نايز سبايزي سؤالكم سمعوا ايكم انتاي زبل زلو نتوم اب سدتنياتات اب تግራይ ዘለውሲ ሃገርና ይኮናን ጸሊና መጽኢና መንግስትና ይኮናን ጸሊና መጽኢና ብድሌትና ኢና መስውል ቀሰባት ተባይስና ዶ ገለ መጽኢና ከምዝብሉስ ገይሮሞም አይገርመኩምን ብጣዕሚ ዘደንጹ ምናልባት ግን እቶም ማህበር ሰላም ዝባሃሉ ይኹኑ ካልኦት ኣብ ትግራይ ዘለዉ ስደተኛታት ካብ ኤርትራ በዝግፍዕና እዚ ስርዓት እዚ ነዚ ስርዓት ዝተቃዊሞም ካብ ኤርትራ ዝወጹ ሰባት እዚ ዘረባ ናይዚ ሰብኣይ ዘይውክሎም ክኸውን ስለ ዝኽእል መልሲ ክህብሉ ዝግብኦም ባዕሎም እዮም እዚ ሰብኣይ ግን ኣብ ኤርትራ ድሒረ ብዝፈለጥክዎውን ብዘጽናዕኽዎ ኣብ ሳዋ ናይ ፖለቲካ መምህር ከም ዝነበረውን ኣብቲ ኢንተርቪው ይዛረብ እዩ ናይ ፖለቲካ መምህር ከም ዝነበረ ሕጂ ህግደፍ ኣብ ዝሓለፈ ዓመታት ክንደይ ዝኣኽሉ ስደተኛታት ዝመስሉ ሰለይቲ ናብ ትግራይ ናብ ኣዲስ ኣበባ ናብ ኤውሮጳ ናብ ካልእ ዓለም ከም ዝሰደደት ካብዚ ሰብኣይ ተኸታተሉ እዚ ሰብኣይ ስደተኛ መሲሉ ምስቶም ኣብኡ ዘለዉ መሳኪን ስደተኛታት ተቐሚጡ ሕጂ እንታይ ይብል ኣሎ ናብታ ቪድዮ ከስግረኩም እየ ኣብዛ ናይ መጨረሻውን ከም በዓል ሰልጠነ ግርማይ መጪና ነይሩ እጃ ኣብዚ መጪና ነይሩ ብዛ ናይ መጨረሻ ሰልጠነ ካልወላ ሓንቲ በአካል መጪው ያን ከነ 10 ደቂቃ ታቆፍ ንጽይሉ ቅምታ መኻዱ ሰብካል ደስማዑ መሲሉ ወዘረባታ ተዛሪቡ ኸይዲ ግን ደመለሰሉ አካል የለም حالت محبر زعما حجز دي واقعكم زعما حجز يكونن اي كتوتو برجينا حمدو ما تشيلكم الله جين دغيت بولو نوچ خايدين سايت بولو يلا خطوتو صحواتكم كونكم تخوف مثلا عبيت غدوفلن صوندين كتوتي لخايدو دملسلا اكل يلا سلطنه ግርማይ ኣብዚ ትግራይ መጽእ ነው ትግራይ መጽእ ማለት ኦኬ ولا نهم لسلون وخملسون ولا محبر نخملسون ጊዜ ነበረን አخلوት ያ ተዛሪቢ ይخيد بدهريون زرباتات مصيف زي محبر زي سناي منتاي محبر يتباهيلو اي سلام هذا نسماني خطت نماني خواقع تباهيلو مالس توهبا مالتي اجي تي محبر سي ناي سلام منبر حجي دحان كافت محبر نوصامو تسلط انا زل على نطبي very interesting يا اسا كنلعلا تياب زولو إرتراوي عدو قديفو تسديدو زولو بسانكتاو تفتيرو زولو سرعاتيو او فتحاو زخوانا محدرا سلازي اللائيو منقسي إرتراج اقوانا يسلازخوانا يزولو نتبتاتي اللعالو يوم باستفلالي عكارات ولا ببعلون بإرتراويان علي تي ناقر نسونو من تايزي تقبلكمو هزتي برقيرنا حمدو متسئلو نقالس سرعتاو لو تنمتسئلو بعل سلطانا تحساب كمتسئو خلو سلام تايزي تقبلك حجي سقبولك دحان كم محبر ناي سلام تلزقنكم سلا السلام طرح توعلو توقعلو تخونو وين كافت محبر وصيلك كم حدا وتهدر كم حدا علاماي كم يزي تقبلك يو انا منكسي صلي يكونكم وصي اسما نغير كان هو صلي سلي وصاهو اجو نسي منكسي فتو انا ابزخون كوالا ولا ابزخون منكسي فتو عدو صلي يلا اجو نسي لابزخون انا منكسي سلي فتو انا صلي مسؤول قسبي بتصلي والقسبي انا نابز مصي كان عايت مثلا انا احد اب بوليتيكا خاطو ايدلني بوليتيكا ونكاتو تدلي وين مملسنا له نعو وين مدقفنا يو و ندهر تصلي لنا انا ناي عدي نايتي منكس تصلي ندهرلن مو كقالس يقبله سبكان الناس يدغبر خمسه زبلك አይደለሁ ህዝባ ጉንባር ውን ሀገር ይንጪ ማሀገር ክብል ይታቃልስ
ሕጂ ተሃገር ምስ መጽስ ብድሕሪት ነጻነት ለዘየለ እዩ መንግስቲ ኤርትራ ጨቋናይ ስለ ዝኾነ እዩ ዝብሉ ነጥብታት ይለዓሉ እዮም ታኾይኑ ነጻነት ኣነ ድሳንኮ ነጻነት የለን ታይ ሕጂ ሲና ይብልኒ ኣነ ኣብ ኤርትራ ዘሎ ብሕጂ ኣብ ትግራይ እንዲኻ ዘለኻ ሕጂ ትግራይ ኣለኹ ኣታ ዘለኹዋ ክሳብታ ዝነበርኩዋ ኣነ ነጻነት ዝበሃል ኣይሰኣንኩ بدحري من البات سمنن ناتو يزارب خيلي نصان سينا مصيخ بالخيلي تحده كلنا سلام محبر وكو كلنا حدا عينه يكوننا ونحج انا خمس زوركها حدا بوليتيكا ياتوني طلع الى بوليتيكا اتو يدليني اي بوليتيكا ولا ينبر كلمه حجي يسرحلو يبللو መንግስት ስለለይ ማይ ስለለይ በደለኒ ፖለቲካ ካቶ አይደለኝ በዚናውን ንሰልጠነ ድበዛحنا ካብቶም ሰላም ማህበርሲ ምላሽ ማህብናዮ ግን ከተባሃበው ወخለ ይኸይዱ ግን ኩሉ ሰብ ጉርምርም ይልይ ተጋደሉ ብለና እናኸን ጋደል ሰህዋትና أنا هجي بتخكل يها نهر بجد حكي نفسها نهر أنا برز تحس كويس بوها له برز تحس حوي لن نحوي أخو الجماعة أنا يتخكل أكو حجز أنت تقصن نهر نتساق حجانا نحوي فلدي نخلي سبدي خهرم كاتيسي استقص كأنا من تعلم أتفلت أنا حوخ أخاك تهرم مات نختزارب له نختعل له كمان يحبري يتا بتيك حو ما يتخبها الكل سي تايدا مولا مخابس مرامتين تيت بتيت ولا مش داتا كوسكونا دي موت نيش انا مستحلفيه تبعي سد متصخله نيش كعرف الى يمصي كابت حلفيه كالا يلمبر انا بوليتيكا إذن دبلو خساي سلدي بالله بزبلة ده حدا رئاسي ولا بدقموسي كل شيء رئاسة خنا ده يخيط ما بعد خيط خيط عد تسأل سبقة يلا وإلنا حدير ناس ولا نفسنا تريك رئاسنا هم دخيط فلتي من تاينة رئاسنا عرفت دينه هو زي الأمر دلنا عن صبو ناب ولك هيوتك خمل سكا قصيله زغربلكم كبرى تقاتلتي كاب مغشا تمالي بناي ايجيبت ايرلاين ناب هاغرو زتفانوي ولك ملاخي اسياس افورقي اب حده مدبر تلفزيون ناي غبصي قال محتت غير نير تمالي مچم اب تقال محتت بوانق عرب سلازغنا انكا وانق عربون سلازي يفلد إذا خبلوا يكالكم كنتم ترجمهم زنقرنا ولون كزارب كلهم تسمعهم كابتي بتقرنيا زارب وزنبرة أبتي عرب كأجديدوه أبو طلالة ولدف دفن دابله ولا تعربون كم زت أفويه ما أبو زحبرني رم بزحات مالت في تترجم كند صغيت أستزارب ولو جنت مالي قالوا خلل نديو لك خمت خلل مخانس ردو تسبينا هنا كند صغيت أستزارب ولو مت تتاو نايوت حيلتات أبناء كالوت هاجرات أفيرس إلو بتداعامي أبتي مدبر تلفزيون كجلت وعيلو أبزق أي بحرة بحال بجكا جبسي سعود عرب تذكرمكم نجار جبسي سعود عرب السودان إيرترا جيبوتي يمن قال ولا حدا زقتون يلنيلو ولا إسرائيل كمان أو يجلس عن إسرائيل سي مسك أي بحرة الدوابية ولا نيشتي تقول الدوابية أي جلس عن كمان أمن دا يكون يزارب كم زنورة دم أردي تذكرمكم من كبرى تقاتلتي ناي وطا حيلتات اب ناي كالوت هاجرات افيرس اتيوم اب ناي سودان زلو خنتات اتيوم ويون اب ناي كالوت هاجرات اتيوم زغبرو زلوسي كوخنن يزغبو اوروبا او حبرات يكون افريكان يونيون دمايلو انزي نمخونان فيلد غيريو افريكان يونيون بقى زي ربح منقسقاسيلو بحجون تصرف بلع افريكان يونيون دغيمو ولو قدمي قرب جن ناب افريكان يونيون عقبلو ليلو دبدابي صحيفه خمس نبرخ اب زنبيبنا يرينا تذكرمكم كن كبرات تخاتلتي ابي كويني يخوم زبل نيرو انتيلكم
ኣብ ግብጽ ኮይኑ ግብጽ ድማ ቅድሚ ክልተ መዓልቲ ኣብ ውሽጣዊ ጉዳይ ናይ ኤርትራን ኢትዮጵያን ኣቲና ክንከላኸለልካ ኢና ክብልዎ ከለው ሕራ ኢሉ ፈሪሙ ዝመፀ ሰብ ናይ ካልኦት ሃገራት ምትእትታው ደው ክነብል ኣለና ኢሉ ክዛረብ ምሰማዕኹ ዝወዲ ጥዕንኡን የጠራጥረካ ምዃኑ ገሪምኒ ዘሎ ማለት እዩ ምክንያቱ ሓደ ብናይ ግብጽ ኣየር ከይዱ ብናይ ግብጽ ኣየር እናተመልሰ ኣብ ግብጽ ኮይኑ ሓግዙኒ ኢትዮጵያ ክትወረኒ እንዳበለ ካልኡውን ቅድሚ 5 ዓመት ብሩኡይ ዓለም ዝረኣያቶ ኢትዮጵያውን ዝመስከርዎ ፓርላማ ዶብ ናይ ኢትዮጵያ ጥሒሱ ኣብ ውሽጣዊ ጉዳይ ናይ ኢትዮጵያ ኣትዩ ህልቂት ዝፈጸመ ስርዓት ሕጂ መጽኡ ተጣባቂ ናይ ካልኦት ሃገራት ኣፌርስ ኮይኑ ክመጽእ ክትሪኦ ከለኻ ናይ ጥዕና ጉዳይ ጥራሕ ምክንያቱ ንሕና ኢና ንፈልጦ እምበር ካልኦት ሃገራት እውን ይፈልጡ ወይም ባይዘወይ ግን እቶም ኤርትራውያን ፀቢቕና ንፈልጦ ኢና ቅድሚ ቁሩብ ቅድሚ 2-3 ዓመት ኣቢሉ እውን ብሩኡይ ዓለም ሙሉእ ዝፈልጦ ናይ ዩክሬን ሉዓላውነት ክጥሓስ ከሎ ንሩስያ ደገፉ ዘስምዐ ምጥሓስ ሉዓላውነት ዩክሬን እውን ዘጽደቀ ውልቀ መላኽ እዩ እዚ ሰብ እዚ ብጥዕንኡ እውን ክህሉ ኣይክእልን እዩ ምክንያቱ ኤርትራውያን ኢና ሓሚቕና እምበር እዚ ሰብ እዚ ነዊሕ ዓመት ገይሩ ካብ ዝጽለል ማለት እዩ በቃ ከምዚ ዘረብኡ ብጣዕሚ ዘሕዝነካ በዚ ኮይኑ በቲ ግን እዚ ዓዘፍዘፍ ወዲኡ ሕጂ ናብ ሃገሩ ተመሊሱ ኣሎ ከምዚ ትሪእዎ ዘለኹም ድማ ሩባርባ ክኸይድ ጀሚሩ ኣሎ ኣነ ንምንታይ እዩ ከም ዛርቲ ሩባርባ ዝኸይድ ኣነ ብተደጋጋሚ ብጣዕሚ ዝገርመኒ ግን እነዚ ይመስል ናይ ኢሳያስ ኣፈወርቂ ጉዕዞ ማለት እዩ ቀፂለ ዘቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ ኣብ ሃገር እስራኤል ዘለው ናይ ህዝባዊ ማዕበል ብርጌድ ንሓመዱ ክፍሊ ዲፕሎማሲ ሕጂውን ርክባቶም ምስ መንግስቲ እስራኤል ብዝለዓለ መልክዕ ይቕፅልዎ ከም ዘለው ከም ዝትሪእዎ ዘለኹም ናይ ሎማዓንቲ ዝተኻየደ ርክብ እዩ ኣብዚ ርክብ እዚ ዝያዳ ኣብዚ ሕጂ እዋን ከም ዝትፈልጥዎ ቅድሚ 2-3 መዓልቲ ሓደ ናብ ሃገሩ ዝተፋነወ ናይ ህግደፍ ደጋፊ ኣብኡ ዘተኮረ እቲ ቀንዲ ክትዕ ዘሎ ኣብዚ ሕጂ እዋን ዝለዓለ ስራሕ እዮም ዝሰርሑ ዘለው ምናልባት እውን ከምቲ ዝሓለፈ ተደጋጋሚ ዝተዛረብናሉ ኤርትራውያን ስደተኛታት ብሓፈሻ ብፍላይ ከዓ ደለይቲ ፍትሒ ግዳያት ንኸይኾኑ ዝሰርሕዎ ዘለው ስራሓት ናይ ብሓቂ ክናኣድን ክተባብዕን ዝግብኦም ተቃለስቲ እዮም ሕጂ እውን መልእኽቶም ኣመሓላሊፎም ኣለው እዚኦም ክፍሊ ዲፕሎማሲ ናይ ህዝባዊ ማዕበል ብርጌድ ንሓመዱ ኣሕዋትና ኩልኹም ኣብ እስራኤል ዘለኹም ሰባት ብፍላይ ዞም ላንጋላንጋ ኮይንኩም ኣየብቲ ለና ገለ ትብሉ ዘለኹም ሰባት ጽባሕንኮ መንግስቲ እስራኤል ብኸምዚ መገዲ ብኸምዚ ሕጂ ጀሚርዎ ዘሎ ንዝወስዶ ስጉምታት ተሓተቲ ከም ዘይኮኑን ካብ ሕጂ ጀሚርኩም ውዳቤታትኩም ክተጠንክሩ ከም ዘለኩምን መጺኹም ምስ ኣሕዋትኩም ተሰሊፍኩም ደለይቲ ፍትሒ ምዃንኩም ክተረጋግጹ ከም ዘለኩምን ሓበሬታ መሓላሊፎም ኣለው ሕጂ እውን ናይ ብሓቂ ወላ ግድን መጺኻ ኩሉ ግዜ ኣብቲ ፖለቲካ ብቅድሚ ተረአብ ገለ ዝበሃል ነገር የለን ግን ሳፖርት ክትገብርዎም ኣለኩም ተቃለስቲ ምዃንኩምን ክተረጋግጹ ክትክእሉለኩም ናይቲ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ተቃወምቲ ምዃንኩምን ክተረጋግጹ ኣለኩም እዛ ፖለቲካ የለኹን ከምዝዶ ኩልና ናብዚ ክንኣትዶ ትደልዩና ገለ ዝበሃል ነገር ምኽንያት እዚ ክሰርሕ ኣይክእልን ድሕሪ ናይ ብሓቂ ፖለቲካ ዕቑባ ዝሓተተ ሰብ ተኮይኑ ኣብ ጎኑ ዞም ኣሕዋትና ይደው ክብል ዘለዎ ስለዚ ኣባላት ክፍሊ ዲፕሎማሲ ብርጌድ ንሓመዱ ሃገር እስራኤል ናይ ብሓቂ ክናኣዱ ዝግብኦም ሰሪሖም ዓሚሞም ዘለው ስራሕ ኣብ ካልእ ሃገር ዘይተዓመ ሓያል ዝኾነ ስራሕ እዮም ሰርሑ ዘለው ብሕጂ እውን ነቶም ተሪፎም ዘለው ደገፍቲ ህግደፍ ናብ ዓዶም ንምምላስ ዝገብርዎ ፃዕሪ ኩልና ኣብ ጎኖም ደው ክንብል ይግባእ ማለት እዩ ኣብ መወዳእታ ዘቕርበልኩም ድማ ክቡራት ተኸታተልቲ ሕማም ብዘይተፈልጠ ሕማም ዓሪፉ ትብል ድማ ሕጂ ጀሚራ ኣላ እዚ ትሪእዎ ዘለኹም ኣመሓዳሪ ዞባ ማእከል ዝነበረ እዩ I don't know ኣብ መበል 78 ዓመቱ ከም ዝዓረፈ ብዘይተፈልጠ ሕማም ከም ዝዓረፈ እዩ ዝሕበር ዘሎ ኣብ መበል 78 ዓመቱ እንታይ ዓይነት ሕማም ይኽህልዎ ደልይዎ ግን ብዝኾነ ግን እዚ ሰብ እዚ ኣብ ህዝባዊ ግንባር ኣብ 1973 ከም ተሰለፈን ኣብ ግዜ ሰውራብቲ ነዊሕ ግዜ ዝነበረሉ ሓላፊ ጸጥታን ስለያን ናይ ህዝባዊ ግንባር ሙሉእ ከም ዝነበረ ብኣፍሮ ዝፍለጥ ማለት እዩ ኣብቲ ዝወፀ ሓበሬታ ተሓቢሩሎ ማለት እዩ እቲ ዝገርመኩም ነገር እዚ ሰብኣይ እዚ ብዊልቸር እንዳኸደ ነቕነቕ እንዳበለ እንዳተደገፈ ክሳብ ዝቀረባ ግዜ ነቲ ዞባ ማእከል የመሓድሮ ከም ዝነበረ ትፈልጡ ዲኹም ብዝሕዝን መልክዑ ማለት እዩ ብጣዕሚ ዝገርመኩም ብዊልቸር ዝኸይድ በቃ ማለት እንዳተደገፈ ናብቲ መድረኽ ደይቡ ኣብ ሓደ ግዜ ኣብ ሓደ አጋጣሚ መድረኽ ብዲ ወላ ሽልማት ክዕድል ኢሉ ቅድሚ ገላ ኣዋርሕ ኣቢሉ ርኤ ነይረ ክሳብ 78 ዓመት ዝኸውን መንእሰይ ከም ዘይብላ ዓዲ ከምዛ ዓይነት ውርደት ከምዛ ዓይነት ናይ መወዳእታ ሕስረት ዘለዋ ሃገር ኤርትራ ኮይና ኣላ ብሰዓት እዚ ማለት እዩ ብዝኾነ ግን በቲ ኮይኑ በቲ
እዚ ሰብኣይ ለማዓንቲ ከምቶም ዝፋነው ኣፋኒዎ ከም ዘሎ ኢሳያስ በየማነ ገብረ መስቀል ወይ ከዓ ቻርሊ ሓቢሩሎ ማለት እዩ እዚያ እንዳበልኩም ባር ክብራት ተኸታተልቲ ንሎም ናይ ምሸት አዳሊልኩም ዝነበርኩም መደባት በዚ ወዲ ኣለኹ ኣብ ዝቕፅል መደብና ክሳብ ንራኸብ ድሓና ምስዩ ፕሮቶኮል ዝበሃል ዘይብሉ ትግራይ ከይዱ ዘዕነወ ዝሰረቀ ዝዘመተ ማለት እሱን ኣስመራ ይመርሕ ሳልሳይ ሃይለ ኣፍሮ ዝበሃል ብዓረብያ ዝኸይድ ኣሪጉ ኾውን ክእል ብእርጋና ይዛረብኒ ግን ሃይለ ኣፍሮ ዝበሃል ወዲ ኣራዊት ዝብልዎ ቀደም ንባሮንቱ ኢሉ صورنا زخيت زي اللي بزعلم أبي تبرأ هاي الأفرز بقى يلا نبز عالم بقى ثلاثة سنين دقيقهم بوصلوا أما حدا رسم رأي ما يرأي مثل كذا يوم إلكتريك الرأي زي اللي هو عالم كم يقولون بيزكم عندي ديسك الرأي من زي ثلاثة تقص كل كذي يلا ونبز عالم